الحمد لله الحمد لله الذي يبدع الأعلى والصلاة والسلام على من كان نبيا بعد وبين الماء والطين وعلى آله وأصحابه كل الصدق واليقين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شأن حبيبه اخبرهم امرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك واصحابك يا حبيب الله الصلاه والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى اليك واصحابك يا مكين قلوب المؤمنين آئیے تسکین جاندار کی باتیں کریں ہجر کی شب سید ابرار کی باتیں کریں بلبلیں کرتی رہیں گل کی چمن کی گفتگو ہم محمد کے لب و رخسار کی باتیں کریں رب تعالیٰ دے حسنا حضور نبی کریم رخ رحیم تاجدار انبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بالخصوص عوام اہل سنت دور دراز تو تشریف لائے عاشق آل مصطفیٰ دس منٹ گفتگو کرن دی اللہ سونا توفیق دے رہے ہیں انہیں دس منٹیں جن میں جس موضوع پہ گفتگو کرانا افضل عنوان ہے ہم حضور کے دیوانے کیوں ہیں اس موضوع پہ میں چند گلاں گوش گزار کر سکاں اگر دس منٹاں تو گل ہوتا میں ٹور کے تو گل حضور کی کرنی ہے اللہ سونا مہربانی فرمائے تے پہلی باری میری تے اتفاق کی حاضری ہوئی ہے قبلہ اختر چشتی صاحب نال کہ سفر دے اندر سلسلہ کردیاں پروگرام طے پا گئے تے انہاں دی صلاح نال میں وی انہاں دے نال انہاں دی نقابت سنن واسطے میں حاضر ہو گیا تے اگر ہر سال کو خطاب دین دے شروع کر دیو نا تے میں انہاں نے عرض کر سان کہ اگلے سال تسی ٹائم جڑا نا نائی تو تھوڑی بہتر ہے نہیں تو اونچی بولو سبحان اللہ دیوانے نہیں آتے میں گل سنے نا میرے نبی دا صحابی حضرت عمر بن باطی کرب 80 سال اس بابے دی عمر ہے ایسے نہیں کہ تخیل کٹ دو کہ عمرے دا ٹکٹ ساڈا نکل رہا ہے یا اسا مدینے جا رہے ہیں اے دین جو بالکل تخیل کٹ چڑو اے جڑے بندہ الارا لا رہے نا تسا مدینے جانا ہے تے بالکل سفر تیار ہے ٹرین جلدی پئی ہے تسا پھاد لینی ہے ماں تے سیدھے مدینے جانا ہے سرکار بالکل آ گئے نے میں ویندا پیا دا حضور آ گئے بالکل اے ذہن چ جڑی ہے نا گل کٹ کے پاؤ جدو حضور نال ڈاؤن لگ جائے مڑ مدینے جان والا کم ہی مک جاندا ہے مڑ تے امینا دا لال خود خواب وچ آ جاندا ہے اونچی بولیا سبحان اللہ اور اونچی بولیا سبحان اللہ تھوڑا جا اور اونچی بولیا سبحان اللہ میں گل اگلی کرنا عمر بن باطی کرب 80 سال عمر ہے میرے نبی دے صحابی جنگ لڑتے پئے نے ایک ایسا پہلوان آیا جڑا ہزار سوچو بچار پہ کرتے ہیں عمر بن باطی کرب تھوڑے جہ چلتے چلتے اگا ہوئے حضرت ابو عبیدہ بن جراح نے فرمایا بابا تسی نہ جاؤ حضرت عمر بن باطی کرب نے فرمایا سنیا جان دینا تیرا کم ہے انو ڈا دینا محمد غلام دا کم ہے 80 سال دا بابا ہے 80 سال دا بابا ہے نوجوان بندہ نہیں 80 سال دا بابا ہے 80 سال دا بابا ہے نوجوان بندہ نہیں تے جینون اصلی محمد عربی دا پکا تھتا اندروں باہروں من تن سمیت حضور دا عاشق لفظی عاشق نہ لفظی دیوانہ نہ صحیح معنی دے اندر میرے نبی دا دیوانہ وہ پہلوان جس گھوڑے تے بیٹھا ہے نا آپ نے اس گھوڑے دی پوچھل پھڑی فرمایا ماں دا دودھ پیتے تے حال کے وی کھا سبحان اللہ اچھے بولو سبحان اللہ میرے ٹائم جو گل بنا جی 6 منٹ باقی نے بھر میں
گفتگو کر ہی لینا. ہم حضور کے دیوانے کیوں ہیں؟ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ اللہ نبی نو چاند توڑن دا معجزہ نہ دیتا، اللہ سورج موڑن دا معجزہ نہ بھی دیتا، ہتھیں چو چشمے نبی دے ہتھیں چو چشمے جاری نہ بھی ہوتے. اگر سلام نام ہی پڑھ دے، شجر سجدے نام ہی کر دے، اللہ نبی نو سونے ایڈا بنایا ہے جیڑا بھی ویندا ہے محمد دا غلام ہو کے رہ جاتا ہے. کنا ایک سونا ہے، کنا ایک سونا ہے امینہ دلال، جنہ دی بارگاہ چ جبرائیل جیسے عرض کرتے ہیں کلم تو فی مشارق الارض ومغاربها ما رأیت احسن منک، سونے میں زمین دا چپا چپا چھان مارے تیرے ورگا سونا ماں زمین کوئی. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا غلام مدینے تو باہر بہ رہتے ہیں، بندہ مل دے اینا دن محفل دین آتے ہیں دیوانہ بار بہر آتے ہیں پوچھتے ہیں تو میرا یار ویکھے کہ کوئی نہ، وہ بندہ آتا ہے میں حضور کو ویکھے آتا ہے تسی جاؤ پچھو ایک اور بندہ آ جاتا ہے فرماتے ہیں تو میرا یار ویکھے کہ کوئی نہ، وہ بندہ آتا ہے جی میں نہیں ویکھے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں بہ جا میں تے دسنا میرا یار کیویں ہے. نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کا دیوانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مدینے تو باہر تشریف فرما رہے میرے نبی دا غلام انہاں کول پچھدا یار میرا یار ویکھیا کہ کوئی نہ جیڑا بندہ آندا ہے میں تہاڈا نبی نہیں ویکھیا. حضرت ابو ہریرہ فرماندے نے آہا میرا یار میرا نبی کیویں دا ہے رب قرآن چاہتا ہے تو گفتگو اپنے علاقے نہیں کرنی ہے لیکن رب کعبہ دی قسم ہے میں عادت تو مجبور ہاں انہاں بندیاں نوں بندہ پروٹوکول کیویں دے وے جنہاں نوں نبی دا ذکر سنن لگیا نہیں شرم آندی ہے ساڈی قوم میچ تے بولدی رہی ہے ہن انہاں دا ہیرو شاہ فریدی زندہ باد عمران خان زندہ باد نور لیگ زندہ باد بٹا کوا باد ہن انہاں دیاں زباناں بڑیاں جنہاں واسطے نے سبحان
ਮੁੰਡਾ ਸੋਣੀਏ ਨਹੀਂ ਆਇਆ ਤੇ ਸਰ ਕੁਰਾ ਨਹੀਂ ਆਇਆ ਅੱਜ ਸਰ ਨੇ ਚਰੜਾ ਦੇ ਨਹੀਂ ਆਇਆ ਤੇ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਨਹੀਂ ਆਇਆ ਸਾਨੂੰ ਹਰ ਛਾ ਗਈ ਨਹੀਂ ਸਮਝ ਆਇਆ ਅੱਲਾਹ ਦਾ ਦੀਨ ਸਮਝ ਨਹੀਂ ਆਇਆ ਸਾਨੂੰ ਜਦੋਂ ਵੀ ਕੌਮ ਚੱਲਦੀ ਹੈ ਦੀਨ ਸੁਣ ਕੇ ਚੱਲਦੀ ਹੈ ਉਹ ਮੈਦਾਨ ਖਾਨਾ ਤੇ ਸਦਕੇ ਜਾਣਾ ਗੁਲਾਮ ਨੂੰ ਪਿਆਉਂਦਾ ਸਜਣਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮਦੀਨੇ ਨੇ ਆ ਜਾਂਦਾ
مجمے پکا بھی نہ دے مت والے نے جنہیں عمرہ کا ٹکٹ رکھ سکتے میں گفتگو ختم کرنا وا میرا نبی سونے لے سونے لے سونے لے حضرت ابو ہریرہ فرماتے ہیں ما بعث اللہ نبیا الا حسن الوجه وحسن الصوت كان نبيكم احسنه وجها وحسن صوتا مالک بن عوف میرے نبی دی بارگاہ چاہتا ہے ما ان لیت ولا سمیت بمثله والناس كلهم بمثل محمد اوفا واعطا للذین اذا اجتدا میری آنکھیں مدینے چ رہ گئی سات بارہ کی میں بکریاں دا واڑا نہ سب سرودا ہوا لا ہمارا نبی پیارا وفادار ماں باس اللہ نبی ان کا ترجمہ ماں والا سمی تو مسلی ان کا ترجمہ پنجابی سارے بزرگوں کے نیتا شرم آئیے کدی لڑائی تے شرم آئیے لالا ساڈیا ساریا چودرا ساڈے سارے ڈر ساڈے سارے شرم تیر چھا دے لا سجنا دا گل دیوانے کو نہیں پیکھنے کی میں سنیا سارے جہان زندہ تو ہی سونے ایکو تو ہی سونے یہ گل کرنی سونا حضرت علامہ قاری فیضان الحسن القادری صاحب۔